سیمی سفر ءِ ایندگہ روچ بھی نی، کئی روز ہمیشی نی۔ چنے، تئی کسے اند بعد روز ہمیشی نی، دار و مارا نہ رو، نی کئے قصہ گوشداری۔ گڑا ہجا ہت۔ سیمی روچ بھی نشت، ورد دون وراک بھی کار بھی، پدا قصہ بنگیج کو دی کیا۔ گوشتے گوشدار منی سیمی سفر قصہ نی۔ منی سیمی سفر قصہ ایشی، ما اور دیکھی اتکگتاں فیصلہ کتگا، دریائی چینا نرواں، پدا من آرام نشت۔ پدا من چارے دا وش نہیں۔ برو۔ ما وجہ درتکاں۔ من درتکاں۔ سفریا بوجیا سوار ما اے جاگہ و پرا جاگہ بوجیاں گولان اتیں، گولان اتیں، مارا گئے توپانی۔ مارا توپانی گئے۔ توپان تہا وجہ مئے بوجی کہ استیں شو چوینیا مودا دگہ انچیں اشکاوگیں زمینیا کہ ما سر بیتیں و ناودایا رندا کہ چارے ما ہمی زمینیا لنگر کتگا بوجیا را۔ رندا ناودایا سما کو، ناودایا گو بھئی ای ہمیں بنی آدم گروکانی کسیں جاگہ ہیں، آدم کورانی کسیں جاگہ ہیں۔ ادا چیں ہرچی جلدی مارا درائے گی، وتی ننگارا کردے چست کتگا و پہ واست درائے گا و آدم کور برس۔ برس اشاں وجہ مارا دستگیر کو، مارا برتے ہمودا وتی سردار کرا، ہمودا گاریا۔ ہمودا کہ مارا سر کتگے نی، گارا ما بندے نی، چونکہ بیگا بھی شب بھی درست اتکانی مارا سردار دیما پیش کتے، سردار چاراں کو، چاراں کو، میں ناودا چونکہ پزوری نی، ناودا گشیں کو۔ ناودا وجہ شپا شاں پت کو وا۔ نی ما سجیں شپانی جیڑگا نی مرگ و ہرچی نی مارا ایو کشاں وراں۔ چون کنے نی؟ ادا درائے گا نبی۔ گڑا من کہ استیں وتی ہمراہاں گوں شور صلاح کو ابا نی چون کنگی ہیں، نی داچیں درائے گی مارا کشاں، بلے جد و جہدے کنیں درکائیں۔ گڑا ما درائے گا فیصلہ کو، ما وجہ درتکیں، چوشیں ناچیں، گارا چیں جناں پروشاں، جناں پروشاں، بوجی زو، بوجی ءَ را کہ ما زو، ما ٹکاں ٹکاں آدم کور میں رندا کپتاں، ما سرے و ما اے دگہ داں کہ ما دگہ جزیرہ ءَ شتیں۔ اے جزیرہ ءَ ما شتیں سر بیتیں، ما انچوشیں است و پستا شتگیں، ما جندے ما درو وپتیں۔ وپتیں ما واب کپتاں، پدا اناگاہا منی گوشاں برمشے بوگیں، گجرتے و چیزے کہ استیں چو چیزیا بوا، ما دا چماں پکو یہ نہاریں اژدیائے کہ استیں میں ہمراہے کہ استیں دفا کتا جائیں ورگیں تے پلکگیں تے۔ ما وجہ دستاں توکیں کو، ما تتکیں گوں ایندگہ ہمراہیں، اژدے سراں کپاں، دومی ہمراہے کہ تنا پش کپتاں نی ما تچاں دوران تر تی جندار بچیں تمی جزیرہ توکا وتار جاگیا ہڑینت۔ ہڑینت من چو اینگو اتکن دین جزیرہ دے ہچ نی۔ گڑا ما ہمیں کوپڑا موپڑا و انچیں چیزانی سرا گزارا کناں کو، کار کناں کو، وہدار وتی تیلانک دیاں کو۔ من درتکاں یا روچے من گنداں بوجی پیدا کے موتی چادرار کسے چو چیک کو، چیدک کو، کار کو، اشارہ کو، داریاں بوجی ات، من بوجی ءَ سوار بیتاں، بنا کنے اے بوجی منی ہما دومی کہ استیں سفر ءِ ہما بوجی۔ اے ناودا منا ملے، ایشی ءَ منا وتی زر و ملام ہما پیسری کہ منی چینتاں آ درم منا داتاں۔ پدا وجہ گر و کپاں ما اتکاں بغداد ءَ۔ بغداد ءَ سر بیتاں، گڑا اے روچا وتی قصہ ءَ توام کو گوشتے، اند بعد باندا پدا بیا، من ترا وتی چاروی سفر ءِ قصہ ءَ گوشاں۔ وجہ نی ایندگہ روچا پدا کہ اند بعد اتکی مرد کرا وردن و وراک و ورگ و کار بھی شام سبارگ بھی کول بلوچانی ءَ۔ مردار نادتے گوش داشت منی چارمی قصہ۔ گوشتے من سیمی سفر کردی جتا اتکگا، اکریں مصیبتے کہ من دیستگا، نی من فیصلہ کو من نی دگہ سفر نہ براں۔ نہ روں من نی سفرا۔ چیزے مدت ہمے وڑا گوزان بھی چیز بھی من آرام نہ یات، من وش نہ بھی کہ من چو گردوکیں مردمی تاں۔ من درتکاں پہ وتی چارمی سفرا۔ چارمی سفرا وجہ ما سوار بیتیں بوجی ءَ، اے ملک و پرا ملک چیزاں بہا کناں کو، بہا کناں کو، ہداریاں ما کہ استیں یا جزیرہ یے شتیں، جزیرہ کہ استیں زنگباریانی جزیرہ۔ جزیرہ وجہ شاں مارا گے، گے بو سردار کرا۔ سردار وجہ مارا مہمان نوازی کو شانی، درستان وردن ورگ دتے، من وتی ہمبراہان کو شی ورگا مورے۔ شاں گپ نہ سو وارت۔ ورگان وای سیر بیتا، پدا اشان داتے شراب، اشان وای مست بیتا، شپا وجہ ای درستان کشتی، تنا من پش کپتاں۔ من کہ پش کپتاں، من ہوں وجہ ہمچو گر و کپاں، گر و کپاں، شپا ٹیم بی کہ استیں، وہدی پاسی، سیمی چارمی پاسا درمیانا کہ استیں، من در شتاں، ادا چہ در شتاں، کپاں، ڈراں، کپاں، ڈراں، دگہ ہلکی ءَ سر بیتاں۔ ہلکی ءَ کہ من سر بیتاں، مودا تستاں، کپتاں، ای مردماں منا چست کو بودا آو۔ منا کہ بودا آرتے، کپاں ڈراں من۔ شتاں چوشیں نا، می مردمان کسیں گو منا بابا برے دریا لمبیاں، بوجی ءَ درنگ بیگی مردمان درکے رو، ادا ما عذاب۔ گڑا ما ہمشاں بو منا، ما چو بوجی ءَ درنگ بیتاں، یہ بوجی ءَ منا دگہ بادشاہی اندیا بو۔ منا دگہ ملکیا بو، ہنچیں ملکیا بو، یہ ملک ہما انگتا ہما کوہنی حساب کتاب تہا ہیں، مطلب قدیمی، ایشی تو کوئی جدیدیت نے۔ اپساں بادشاہ انچو جماز بی، گڑا ما اے بادشاہ ءِ واسطہ اپسار کہ استیں زین و کار و کاب و بگر و بدار و درائیں چیز کہ استیں بنائینتاں داتاں نال۔ بادشاہ وش بی کہ منی اپس چو شوق کتا اے مردا، بادشاہ منی سرا چیں خوش بی و بادشاہ وتی میر و امیرانی شتریں جنکی گوما منا سانگ دا، من سیر کو، من نشتاں ہمودا۔ منا ہمسایگے استا، منی گوما شر ءَ، ما ہمودا وقت ءَ زندگی گوازینگا اتاں، یا روچے منی ہمسایگے جنین کہ استیں وپات بی۔ من شتاں اودا ہمسایگ کرا، ہمسایگ جنین مرتا، اے مرد نی کچیں گج و کپی، من گو واجہ جنین مری مردم، ظاہر ہے تکلیف بی، درد بی، گار بی، تو حوصلہ کن، دنیا نہ کٹتا تی واسطہ۔ چی گپا نہیں، مسئلہ دگرے۔ اے جنین کہ منی مرتا نا، منا انی استیں مئے اے روایت ادا اشیں کہ جنین مرگ ہمراہی یا جنین بمری یا مرد بمری، اگاں مرد بمری، جنینا زیراں براں ما گار توکا گوں دپنی کناں گوں مانی کناں۔ اگاں جنین بمری، مطلب مردا زیراں روانی، منی چوک جنین مرتا، نی اے منا گر کواں کناں براں ما گار توکا گوں ہمراہ مال و دولتاں مان کناں۔ بزاں من ہوں مرتاں۔ مردا چارے یا اے من ہوں ستگیں، بچا جزیرہ یات کناں، اے جزیرہ ہر وڑا مرگی۔ جنین منی اگاں جنین باند روچا بمری، بزاں من شتاں گوں مپتا۔ ادا چین درائیگی شو بادشاہ کرا، بادشاہ رشتے بھائی، اے دنیا ترقی کتا، من چو کنڈ گشتے مردمیاں، دگہ ملکاں چوشیں روایت نہیں، تو وتی روایتا ختم کا۔ بادشاہ کو نا، منی جنین ہوں بمری، منا روگی ایں، روایت ختم نبی۔ قدرتاں واجہ مرد جنین بیمار بی، مرد جنین بیمار بی، دیر نبی مو، ہمیں مرد۔ یعنی کہ مو بادشاہ کو نی ترا ہوں، بادشاہ ہوں حال پرسی آت، بادشاہ آسن آسیں مردیا۔ بادشاہ کو شابا تیار بی، ابا ترا ہوں بریں کو۔ گڑا واجہ مردماں اشارہ کوپگ دیاں کو بو ہمیں گار تا۔ ہمیں مرد جنین آرا ہمشی گا۔ سند بادے گا جنین ہمودا کتے، ای ہوں ماں کتے گو ہمیں گار تا، گار دپار بستے۔ وردن، ہفت روچ وردن وراکا دیاں۔ یہ نی پریشان ہیں، ہمیں گار تہاں ہیں، بو ہیں، کار ہیں، چیز ہیں، باس ہیں۔ اشیا استے ورد۔ کمو فکر جا کہ ہرچی وردن ورا کم کم استعمال کنگی ہے، دانکہ توجیلی در بے، مردمی گارا در بے۔ یعنی ہمیں گار تہیں۔ ایندگی روچ بی واجہ گار دپ پدا پچ بی۔ یا مردی مرتا، یہ جنین آرتے گارا مان کو تو اشیا جنین آرا سر سوچ کو ورگاں کم کم وراں کن۔ یا آپاں یہ چیزاں شم کن تاکہ ما توجیلی در بگے جے۔ سیمی چارمی روچا دگہ کی آرتے مان کتے۔ دگہ مطلب مردے مرتگا آئی جنین نی، یہ دو جنین و یکی ہمیں مردم۔ اے واجہ ہمیں گار تہایا نی فکر جنے، فکر جنے، اناگا شپے ٹیم بیشا سما کو کہ چور رستری، یکی رسترے اڈے چیزے جائگیں۔ ایشا دماغ جا گوشی ہرچی اے رستر جاگہی چی اتکا یا اونڈے چیزے، اے گارا اونڈے پریں۔ مارا ہمدا چے درائیگی۔ مرد واجہ ہمیں رستر ہکل رستر تت کہ رستر رند پدا بھی چارتی واقعی گار کسے چو دریا دپیا درکے۔ اے مردانی گارا چیں درت چارتی برابریں شو ادویں جنینان زو گارا چیں درت کون چیزی روچ ہمدا چیر بیتاں و پدا بوجی یت، بوجی ءَ دست دا۔ بلے اے گارا ہرچی کہ ہزانہ اے، ہرچی کہ چیزی است کہ اے درو رپتنتی گوں وتی کتاں۔ گڑا اے بوجی ہمدا کہ مے ناودار چیزی ہمدا زر و سور دا، اے ناودا بوشرا ماما بغدادا اشی ہم زر و سوران باکو برابر کو۔ اے خوشحال بی جنینان ہوں لاتیں داتے آئیں، شما وتی وڑا، من وتی وڑا۔ اے مرد چو بغدادا۔ گوشتی من نی فیصلہ کو کہ نی من سفر نہ جناں۔ من نی ہچ وڑا سفر نہ رواں۔ بلے کیار گوشتی ہند بازار، ہند باد، باندا پدا بیا۔ باندا پدا بیا، یہ صدیں اشرپیانی بزیر۔ برو، باندا پدا بیا، من ترا تئی پنچمی کہ استیں وتی سفر قصہ کاراں کہ پنچمی سفر منی